يا جماعة، اليوم عندي امتحان، دقيقة خليني اكتب الدفتر. والله عيب. والله ده خالي، خالي شنو موستنج؟ سؤال، انت ما رحت فصلت الغترة، قلت له عطني نفس السقف. تبغى بكلم امي؟ هاي ما ايش فيك؟ شنو؟ اي ما صدق؟ شنو؟ شنو؟ ترى شكلك النغم. في شيء ولا؟ شنو؟ ايش فيك؟ ايش حبيبتي، ايش؟ لا تحاتيني، ما يلا لا تحاتين، يلا قلبي، ايش ايش، الحين مليون راح ادوس، لا تحاتيني، يلا bye bye، يلا bye bye. امي مسكينه امي. فيها؟ تقول ريموت التلفزيون ما في بطاريات. انا اجمل عيون من عنده. عندي. خسي. زين، شكو بتطقني؟ شكو بتطقني؟ عيون عند منو؟ ايه، اجمل العيون. جمال العيون من عنده. خل افكر. اجمل عيون، اجمل عيون، اجمل عيون. لا تطول وياي. ايوه زين، انطر انطر، افكر. ايه، دقيقة صبر، ايه لا دقيقة خل افكر. يا افكر من اجمل عيون عند منو؟ لا لا، امانة امانة. يلا قول قول قول. امانة، يلا قول قول، عند منو؟ لا تلعب علي. لا والله يلا عليك. اجمل عيون الله خلقها غزال، غزال. ها؟ حق الغزال. دشيت بغزال، سالفتك ببقالة ما اقولها. ايش فيك بك شيء؟ طا طا ياك ياك، طا طا، التيشيرت تكفى تكفى، طا شنو لون التيشيرت؟ تكفى شوف. ها، انت لابس قميص ولا لابس عبايه؟ الوان خالد، تكفى. اي والله مو شيء. مو حلو ها؟ لا. لابس خالد، بس انا اكلم الريال. هلا العبد، يسلمك، يخليك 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 يخليك. لحظه لحظه. الحين اكلمك دقيقة خالد، ايش فيك قاعد تكلم الريال؟ ايش فيك انت؟ ما يخالف، تقول يخليك 20 مره ما يصير. زين، قاعد اكلم الريال خالد، ايش فيك؟ كلم الريال، لا تقول يخليك 20 مره. والله ما اقول له، والله ما اقول له، والله ما اقول له، والله ما اقول له، خلاص والله ما اقول له، اقعد اقعد. خليه يقولها مره واحده. زين okay، والله اقعد، عدل عدل. وخر ايدك. زين زين، اقعد. زين، شوف، قسما بالله لا اعطيك 3000 دينار، قم. خاربه خاربه. خلاص خلاص خلاص. خالد، شنو هذا قاعد يحط لك كمبل؟ شنو؟ راح حلاق ارنب دبدوب؟ خل امان امان، عشان عشان عشان. لا لا والله هالمره ما اهد. لا والله عشاني. عيالي ما اهد، خله تعال شوف. عشان عشان خلاص، وراس حسون لو اوديك البحرين طق لي وراك.